توں پہلے سلام آکھاں، تہاݙا خود نوں غلام آکھاں۔ بھائی صدیق صاحب۔ بسم اللہ، بسم اللہ بھائی۔ سب توں پہلے سلام آکھاں، تہاݙا خود نوں غلام آکھاں۔ استاد محترم رحمان ممک، اجازت ہووے کلام آکھاں۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ مہربانی۔ واہ جی واہ۔ تساں کہ تاڑی نہیں ماری، ہݨ تھوڑی تھوڑی کوشش کریسو۔ میں پہلا دوہڑا پڑھدا پیاں کہ سونا، بھائی فیاض صاحب، بھائی یاسر صاحب، شعراء کرام سارے، کہ سونا جتنا ہی یار پراݨا ہووے، وک پتل دے بھا نہیں سڳدا، بھاویں صدیاں پہلے پیا راہوے تاں۔ سونا جتنا ہی یار پراݨا ہووے، وک پتل دے بھا نہیں سڳدا۔ جس بشر دا دل کمزور ہووے، ٹھل او دریا نہیں سڳدا۔ ٻوٹا جھجھڑ دا جیݙے پیا پتر کھلارے، کم کاٹھ دے آ نہیں سڳدا۔ بھاویں جیݙا گدڑ مرانوں ہووے، پر شیر تاڑیاں، تاڑیاں مرا نہیں سڳدا۔ مہربانی۔ واہ، نازک، نازک واسطے تاڑیاں۔ توجہ، توجہ، بالکل توجہ۔ بھاویں جیݙے گدڑ شکاری ہووے، پر شیر سدا نہیں سڳدا۔ میرے واسطے پکھیاں شیش محل ہن، کیونکہ بھائی فیاض صاحب، میرے واسطے پکھیاں شیش محل ہن، کیونکہ میں مجبور دا کاج ہن۔ ملک رب نواز ٹیکا صاحب، میرے واسطے پکھیاں شیش محل ہن، کیونکہ میں مجبور دا کاج ہن۔ میرے گھر اچ گھر ہے غربت دا، تیتھ بخت ہن تیرے راج ہن۔ میرے سر اتے دھوڑ غریبی دی، تیرے سر اتے بخت دے تاج ہن۔ میرے نین پیاسے درشن دے، تیرے اشاریاں دے محتاج ہن۔ واہ جی واہ، تاڑیاں، زوردار تاڑیاں جی۔ مہربانی جناب، بڑی مہربانی جناب، مہربانی بھائی رمضان صاحب۔ کہ اس عشق نوں شغل تے، ایسا لوک عشق دا شغل بݨا لیندن، جیڑھا عشق ہے اوہدا مقصد سمجھݨا چاہیدا بھائی صدیق صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ کہ اس عشق نوں شغل تے کھیل نہ سمجھیں، بندہ کن پڑوائے تاں عشق ہوندا ہے۔ ہاں، ہاں۔ وت چھوڑ کے تخت ہزارے نوں، مجھیں چھیڑ چرائے تاں عشق ہوندا ہے۔ ہاں۔ جݙاں بݨ کے جوڳی سڄݨاں دا، بندہ در، مہربانی بھائی، بندہ در کھڑکائے تاں عشق ہوندا ہے۔ تن من تے دھن تاں شے کائنی، بندہ زندگی لائے تاں عشق ہوندا ہے۔ عشق ہوندا ہے۔ تاڑیاں یار، تاڑیاں۔ اسے حوالے نال کہ کتھوں اٹھیا عشق تے، بھائی عمران عارف صاحب، کتھوں اٹھیا عشق تے اڳ بݨ کے، کتھے ڳیا ہائی بالو دی قسمت، کتھے سہہ ڳئی شودی مٹیاں تے، کتھے تاج محل دی قسمت، کتھے پھلاں توں نازک پیراں دیاں تلیاں، کتھے تپدے تھل دی قسمت، کتھے رل ڳئی لاش نماݨی دی، کتھے خان پنل دی ہاں، قسمت۔ ویری گڈ، ویری گڈ، تاڑیاں یار۔ مہربانی جی۔ کہ تتی ریت وچوں آواز پئی آوے، اے خان پنل توں کتھ ہیں؟ میری روح، مہربانی بھائی، مووی میکر مٹھے ٹمان۔ عمران بھائی۔ عمران بھائی۔ کہ تتی ریت وچوں آواز پئی آوے، اے خان پنل توں کتھ ہیں؟ میری روح نوں ہور جدائی ساہندی، میں کھاندے تھل توں کتھ ہیں؟ تیری خاطر نازک چھوڑے ہن میں تاج محل توں کتھ ہیں؟ مکران دا واسی رب دے ناں تے، ہݨ واپس ول توں کتھ ہیں؟ واہ جی واہ۔ مہربانی جناب۔ دوہڑا یار کہ بڑا پراݨا دوہڑا بھائی صدیق صاحب، کہ دلا بھل نہیں تیرا غلط خیال ہے، بکھے سڄݨ بݨیندا کوݨ ہے؟ بھائیوال سمجھ کے زندگی دا انج درد ونڈیندا کوݨ ہے؟ کیا بات ہے، زندہ باد ہے۔ مہربانی۔ تے دکھ کہیں دے ویکھ کے بن مطلب، گھاٹے اپݨے پیندا کوݨ ہے؟ مہربانی ملک فیاض صاحب۔ گھاٹے اپݨے پیندا کوݨ ہے؟ پرا کر کے نازک ہیریاں نوں سکروڑ نچیندا کوݨ ہے؟ واہ جی واہ۔ مہربانی۔ بھائی اڳے ہک پتہ نہیں پڑھدا کھلا ہئی کہ مناوݨ مناوݨ دی ڳالھ۔ ہاں، بالکل۔ میں جو وقت کویلے رات ہنیری تیں توڑ مناوݨ آیاں۔ ہاں۔ میں جو وقت کویلے رات ہنیری، بھائی یاسر ٻیٹھا۔ میں جو وقت کویلے رات ہنیری تیں توڑ مناوݨ آیاں۔ میں مندا میری غلطی اے، ہتھ پیریں لاوݨ آیاں۔ لجپال تاں سڄݨ نوں معاف چا کردن، میں جو بھل بخشاوݨ آیاں۔ نہ نکی نکی ڳالھ توں رسیا کر، تیں اے سمجھاوݨ آیاں۔ بالکل ٹھیک۔ مہربانی۔ واہ جی واہ۔ نہ نکی نکی ڳالھ توں رسیا کر، میرا ٻیلی نکیاں لا دا۔ کوئی سوچ تے سہی کیݙا نبھیا اے ساݙا سوہݨا وقت حیا دا۔ ہاں، واہ جی واہ۔ توں آ دیندا ہیں سر وعدیاں تے، توں آ قائل ہیں ڈھیر وفا دا۔ توں تاں چھوڑ ویسیں میں نازک نوں، کے آکھسی ملک خدا دا۔ خدا دا، ویری گڈ۔ سارے شاعراں کوئی نظماں پڑھیاں تھوڑیاں تھوڑیاں، میں ہک چھوٹی جہی بھائی صدیق صاحب، استاد رحمان صاحب۔ ہک پکھی واس تے اونوں ہک وقت دا شاہ آکھیندا، مختصر جئی ڳالھ کہ میں تیں نال دوستی بݨاوݨ چاہنداں۔ او آہدا، یار میں پکھی واس، توں وقت دا شاہ، تیری میری کیڑھی دوستی؟ او وقت دا شاہ اس بندے نوں آہدا کہ فرق ایہا کہ توں غریب ہے تے میں امیر ہاں، تیرا میرا وعدہ اڄ توں بعد بھائی صدیق، بھائی تیری غریبی تے میری امیری دا فرق تیری میری سنگت دے وچ کداں نہ۔ ہاں، ہاں، بالکل ٹھیک ہے۔ او وعدہ سݨنا۔ او آہدا کہ ہتھ نپݨ توں پہلے میں وعدہ کرینداں، نہ وعدہ نبھاواں تاں تیرا ہاں جرمی۔ ہاں، ہاں۔ ہتھ نپݨ توں پہلے میں وعدہ کرینداں، نہ وعدہ نبھاواں تاں تیرا ہاں جرمی۔ تیرے ہتھ کاسہ گدائی دا تک کے جے ڳلیاں ولاواں تاں تیرا ہاں جرمی۔ بھائی رب نواز صاحب، ہتھ نپݨ توں پہلے میں وعدہ کرینداں، نہ وعدہ نبھاواں تاں تیرا ہاں جرمی۔ تیرے ہتھ کاسہ گدائی دا تک کے جے ڳلیاں ولاواں تاں تیرا ہاں جرمی۔ میرا جو کجھ ہے دنیا تے تیرے ای ناویں۔ مہربانی بھائی یاسر۔ میرا جو کجھ ہے دنیا تے تیرے ای ناویں، کدائیں کجھ بچاواں تاں تیرا ہاں جرمی۔ تیری گزران غریبی دا عالم زباں تے لیاواں تاں تیرا ہاں جرمی۔ ہاں، ہاں۔ توں جے پکاریں مینوں سچے دل نال، تے میں نہ آواں تاں تیرا ہاں جرمی۔ توں جے پکاریں مینوں سچے دل نال، تے میں نہ آواں تاں تیرا ہاں جرمی۔ رہیا غریبی امیری دا فرق، جے کہیں جا ڄݨاواں تاں تیرا ہاں جرمی۔ توں لوڑ توں رسݨ دی دھمکی جو ݙیسیں، نہ قدماں تے ڈھاواں تاں تیرا ہاں جرمی۔ واہ، واہ۔ اشارہ کریسیں کہ مر جاؤ نازک، اتھائیں مر نہ جاواں تاں تیرا تیرا ہاں جرمی۔ زوردار تالیاں۔ دوہڑا کہ مینوں سٹݨ توں پہلے وت ہک واری کر دل دے نال صلاح لے۔ آہا۔ تینوں شوق ہے نویاں سنگتاں دی، ݙک کائی نوں سڄݨ بݨا لے۔ بݨا لے۔ مینوں ساڑ کے ٻیلیا خوش تھیندا ہیں، تے کر پوری اے منشا لے۔ نازک دا رلݨ ادھار رہیا، میری اے ڳل ذہن اچ پا لے۔ واہ جی واہ۔ بھائی صدیق، انہاں کنڈ کیتی، میرے لب سک ڳئے۔ آہا، کجھ منہ چوں ٻول نہ سڳیوم۔ واہ، واہ، واہ۔ انہاں کنڈ کیتی، میرے لب سک ڳئے، کجھ منہ چوں ٻول نہ سڳیوم۔ ٻیڑی لڳ ڳئی پیر اچ غربت دی، وتھ کر ڳئے کھول نہ سڳیوم۔ آہا۔ انہاں دے بخت تے اپݨی غربت نوں بڑا فرق آئے تول نہ سڳیوم۔ ساری زندگی گزر تلاش اچ ڳئی، پھٹ انج دے ڳول نہ سڳیوم۔ واہ، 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 ناصر، واہ، واہ، تاڑیاں یار۔ بھائی اختر مقرر دوہڑا۔ کہ انہاں کنڈ کیتی، مہربانی بھائی، انہاں کنڈ کیتی، میرے لب سک ڳئے، کجھ منہ چوں ٻول نہ سڳیوم۔ ٻیڑی لڳ ڳئی پیر اچ غربت دی، وتھ کر ڳئے کھول نہ سڳیوم۔ آہا۔ انہاں دے بخت تے اپݨی غربت نوں بڑا فرق آئی تول نہ سڳیوم۔ مہربانی بھائی، ساری زندگی گزر تلاش اچ ڳئی، پھٹ انج دے ڳول نہ سڳیوم۔ مہربانی۔ شکریہ سردار محمد غریب نواز جوئیہ صاحب۔ جوئیہ صاحب، کہ پریشان نہ ہو، ہک بندے نوں تسلی ݙتی بھائی صدیق، پریشان نہ ہو، میں پاگل نہیں، انہوں ڳل سمجھیساں راز اچ۔ ہاں، ہاں۔ او جیویں آہدے نا گول مول۔ ہاں، بالکل ٹھیک۔ کہ پریشان نہ ہو، میں پاگل نہیں، انہوں ڳل سمجھیساں راز اچ۔ جتھے تیری میری پہلی ملاقات ہوئی ہئی، ہاں۔ او تھل سمجھیساں راز اچ۔ واہ، واہ، واہ۔ او مݨ دریا دی تے وقت سہانا، ہر پل سمجھیساں راز اچ۔ ہاں، ہاں۔ ڳلاں کجھ اڄ نازک واضح کرساں، کجھ کل سمجھیساں راز اچ۔ واہ جی واہ۔ تاڑیاں، تاڑیاں۔ دوبارہ بھائی نازک۔ ہاں، ہاں، واہ جی واہ۔ پریشان نہ ہو، میں پاگل نہیں، انہوں ڳل سمجھیساں راز اچ۔ جتھے تیری میری پہلی ملاقات ہوئی ہئی، او تھل سمجھیساں راز اچ۔ او مݨ دریا دی تے وقت سہانا، ہر پل سمجھیساں راز اچ۔ ڳلاں کجھ اڄ نازک واضح کرساں، کجھ کل سمجھیساں راز اچ۔ ملک خالد گنجو صاحب، مہربانی۔ کہ میں تے ویکھ کے غربت قسم خدا دی، سارے تھک تے نہیں ڳئے؟ اگر نہیں تھکے تے ہک وار تاڑی مارو۔ تاڑیاں، تاڑیاں، زوردار تاڑیاں۔ کر کرم میرے اللہ میرے حال تے، ٻیلی بچپن دا مینوں دوبارہ ملا۔ آہا۔ ماڑ دھرتی تے جیندے سہارے نوں ہن، بے سہارا نوں وت او سہارا ملا۔ بار او در دے چا چا کے تھکیا وداں، میرا اوکھے یا پاݨی ݙے۔ میرا اوکھے یا ݙاڈھا گزارا ملا۔ تینوں تیری محبت دا ہے واسطہ، صدقے اپݨے توں پیارے دے پیارا ملا۔ میری سدھراں دی ٻیڑی ہے بھنوراں دے وچ، سکدی اکھیں نوں کوئی تاں کنارا ملا۔ آہا۔ جیندی خاطر زمانے تے رلدا وداں، اپݨے قدماں دے اتوں میں ڈلدا وداں۔ جن ویکھݨ لئی نازک ترسدا ودے، میں پر کیف حسیں او نظارہ ملا۔ تاڑیاں یار، تاڑیاں۔ مہربانی جناب۔ واہ نازک واہ۔ بڑی مہربانی۔ دوہڑا کہ میں تے ویکھ کے غربت قسم خدا دی، سارے سڄݨ پریرے ہو ڳئے۔ ڄݨ ٻانہیں تے ٹھپ کے روز سویندا ہیں۔ ڳلا نہیں ساتھ ݙیندا پیا، میں مختصر کریندا پیا۔ ڄݨ ٻانہیں تے ٹھپ کے روز سویندا ہیں، اوہے خاص لٹیرے ہو ڳئے۔ تک نازک کھیݙ نصیباں دی، چودھار ہنیرے ہو ڳئے۔ جیندی خاطر ملخ دے نال ونڄائیوم، اوہے دشمن میرے ہو ڳئے۔ میں تے ویکھ کے ماڑے دے غربت دے، میں لڳدے چھوڑن لڳ پئے بھائی صدیق۔ او غرض پرست تے مطلب تائیاں ہن، میتھوں سنگت تروڑن لڳ پئے۔ ڄݨ ویکھ کے میں ودا جیندا ہم، اوہے مکھ میتھوں موڑن لڳ پئے۔ شالا کہیں تے ماڑا وقت نہ آوے، میں شہر چ ہوڑن لڳ پئے۔ ݙوہڑا۔ واہ واہ۔ کݙاں رب سائیں عرض قبول کریسیں، کݙاں لڳدے وطن تے آسن، کݙاں سکدی سیج نماݨی تے جھٹ کول غریب دے ٻاہسن۔ اوندے مکھ مہتاب نوں ویکھݨ لئی اکھیں کݙاں تک سکدیاں راہسن، کݙاں کرم کریسیں نازک تے، کݙاں بند دروازے لاسن۔ بھائی صدیق، میرا مشہور ݙوہڑا کہ کئی آئے پردیسی شہر دے وچ ݙو چار دیہاڑیاں واسطے، انہاں ہٹݨ دی وت پکی پکی کر لئی، دل میں مجبور دا کھس کے۔ ہݨ پٹیاں نازک کے بݨدا ہے، ہتھیں ظلم دی قید وچ پھس کے۔ اساں رو کے آکھیا رب راکھا، انہاں بائے بائے کیتی ہس کے۔ بس۔ تاڑیاں یار، زوردار تاڑیاں۔ جی مہربانی، شکریہ سردار ملک۔